اگه اتوبان قزوین به رشت صاحب پمپ‌بنزین آتیه برسه هرگز توقف نکن، چون یک بار بشه اقامتگاه دیل کنده منی. به این تابلو آتیه شهران که برسید، بعد این تابلو پمپ‌بنزین رسیده که شیمی سمت راست نگاه کن، اقامتگاه از جور معلومه. این تابلو شیمی جور یه تا دورایی رسیده سمت چپ شیمی که اقامتگاه رندن. این اقامتگاه که هم کافه است هم رستوران، تنوع غذایی خیلی بالا، غذاهای اصیل ایرانی هم کنده سفارش با کلبه‌های خیلی زیبا و سنتی با کنار خانواده کنده استراحت بده. آهور به حمایت چای آتشی وسیم و من شم خونه بر چرنگی بفرما، پنجره پشت مره نگاه کنی دیل بر زیبا، قشنگ زلفان تو شونه بودی دست جیده هیتا می بشکست دیلی می سینه